السلام علیکم بھائی جان. وعلیکم السلام. کون بات کر رہے ہیں جی؟ پروفیسر خورشید صاحب بول رہے ہیں. اچھا اچھا اچھا, خورشید صاحب کیسے ہیں؟ آپ طبیعت ٹھیک ہے جی؟ الماس بول رہا ہوں. الماس؟ الماس ہاں, الماس بات کر رہا ہوں. وہ میں شادی حال سے بات کر رہا ہوں. آپ کی بکنگ تھی نا جی کل شام 5 بجے کی؟ ہاں جی ہاں جی, ہمارے شادی حال میں. وہ اصل میں سر ایک مسئلہ ہو گیا تو میں نے کہا کہ میں آپ کو پہلے ہی بتا دوں ذرا. وہ بات یہ جی, گل اس طرح جی کہ کل شام کا فنکشن ہے 5 بجے والا, وہ ذرا ملتوی ہو گیا جی. مطلب کہ تم سارے شادی حال چ نہیں کر سکتے, وہ کچھ مسئلے مسائل بن گئے اس وجہ. میں کہ میں تمہیں پہلے اطلاع دے دیا اس گل کی. نہیں سر, گل سنو, گل سنو. ہاں جی سناؤ جی سناؤ. تسی الماس صاحب بول رہے؟ ہاں جی بھائی, اس طرح ہے میری بڑی شاہ انہوں نے گل ساری ہوئی ہے. کسی اور حال والے نے تسی کیتا ہونا, میرا تے فرنٹ والا حال نہیں جڑا. ہاں جی ہاں جی, بڑے جنریٹر دے نال دا. ہاں جی, اوتھے آ میرے تک ایڈوانس وغیرہ ہویا ہے سر. سر میری گل سنو, تسی 1.5 لاکھ روپے ایڈوانس دتا سی نا؟ ڈیڑھ لاکھ روپے میرے سامنے ہے, نام بھی لکھا ہے جناب. تمہیں ہی کہا گیا شاہ صاحب نے, میم کہا کہ میں کال کر دیا کہ کل 5 بجے فنکشن نہیں ہو رہا. اپنا کتنے ہو رہا یار, اسی پرانے سارے سدے, ایک ہی مزاق ہے سر جی. میں کہہ رہا کتنے ہو ارینجمنٹ کر لو, تک پوری رات کا ٹائم. رات کا ٹائم ہے سر, میں کتنے آنڈے بیچتا بھی ساری رات میں جاگ کے لبا رہا. کمال ہوگی تھی یار, میں چوکیدار ہوں. مینو یہ دسو کہ میں شاہ صاحب نے میری گل ذرا کراؤں تھے کول. نہیں جی, شاہ صاحب ستے, طبیعت ٹھیک نہیں سی, اپنا موبائل بند کر کے سو گئے. وہ سر گل یہ ہے کہ اپنے نا جا پیچھے جانتے ہونا, نوید صاحب جہے 39 دن پہلے فوتگی ہوئی سی نا, نوید صاحب نہیں سی اپنے پیچھے جہے رہتے انہوں نے ہوئی سی فوتگی. تو جی وہ پھر مسئلہ یہ بنیا کہ وہ سویرے ہے انہوں کا چلیسواں, تو چلیسواں جہاں ہے وہ فوتگی ہوئی ہفتہ ہوا, ہفتے بعد چلیسواں ہوا. چھوٹا انہوں نے کرتا؟ نہیں سر چھوٹا نہیں کیتا, تو سمجھ نہیں آ رہی. 39 دن ہو گئے فوتگی نو, تو سویرے 40واں انہاں دا, تے وچ آ رہے کہ 40واں ہوئے تے ایتھے کسے قسم دا ہلا گولا. تانوں پتہ نا بندے ذرا کبے جائے, ایویں تانوں وی کٹن گے سانوں وی کٹن گے, فائدہ کی؟ لے مینوں کٹن گے سر, تو ایویں کٹنا کھا لینا سر جی. نا ایداں کرو تسی, مطلب شوقیاں نہ کرو. شاہ جی جان دیو تسی, میں 1.5 لاکھ تانوں کس چیز دا دتا بھی سر جی؟ تسی دتا حال دا تے روٹی دا. ہاں تے او میرا کل دا ٹائم ہے جڑا میں پرانا سارا سدیا ہے, جڑا میرا فنکشن ہے او دا تسی کوئی مولوشن نہیں پاندا, تے بیانہ پیشگی دا کوئی فائدہ ہوندا یا نہیں ہوندا؟ تسی میرے رات نو پریشان کر رہے ہو. او سر جی میری گل سنو, جڑا تہاڈا 1.5 لاکھ نا, ہاں جی او تے سمجھ لو گیا, او تے گیا. تسی چپ کر کے تے گلی تمبو شمبو لاؤ تے اپنا نظام چلا لو, چھڈو تسی یار کوئی حیال دیاں گلاں کرو. 1.5 لاکھ کدا میرا چلا گیا؟ میں حرام کماونا میں بھائی جان, گل سن لو بھائی جان, میری گل سنو. تسی میری شاہ صاحب نال گل کراؤ بھائی جان, وہ ستے ہوئے نا, موبائل بھی بند. اچھا اگلے موبائل بند ہے ستے, میری تسی انہاں نال گل کراؤ. اچھا کمال ہے یار, سنو سنو یار, مینوں تسی برادری چ وزٹ کروانا. میں او نہیں جانتا کہ کی ہویا یا کی ہویا نہیں. میں تانوں پہلے حال دا ایڈوانس دیتا, تسی کسے ہور حال چ کرو. چار تہاڈے کو حال ہے, تانوں میرا ہی حال لبھا کرنا ہے. بھائی جان میں یہ نہیں چاہ رہا کہ تہاڈا حال برا ہو جائے, مطلب کہ میں تہاڈا حال بھی ٹھیک رہے, ساڈا مطلب ساڈا دوہاں دا حال رانے نہ برے کر دینا. مطلب یہ نہ حال لیندے لیندے اپنے حال نو پہ جی, گل میری ساری سمجھ رہے ہو تسی؟ تے اس واسطے چپ کر کے نا یار, مینوں نہ کی پارا بھائی, مینوں میرا نہ کی کر. میں تانوں پیسے دتا, میں نہیں کسے نو جاندا, مینوں کل حال چاہیدا پاجی. میں تانوں صرف اس واسطے کہہ رہا کہ مطلب کہ بندہ پوترے پوترے ڈنگا ڈونگا کھا لیندا ہوندا نا, مطلب تسی او نہ ہوئے کہ مطلب کہ تہاڈے پرانے سامنے سر سٹ پٹا ہوئے تہاڈا, تے تسی کھاؤ نا, تسی کھاؤ ڈنگا کھاؤ. تسی آو حال خراب کیتا وا, میں تے روٹی کھواونی ہے انہاں نو, میں کتے ڈنگا کھانا. تسی ایدا کرو, روٹی جیڑی ہے نا پارک کر دے, پارک چکوا دو یار. 1.5 لاکھ تہن دتا, میرے کل گلا کرو, میں ہوں ہی آ جانا تہاڈے دفتر شاہ انہوں نے اٹھا کے, کہڑا تو الماس آ گیا. میں تینوں کدی اتنے نہ دیکھا نہ کچھ, تو کی تو کرنا اس ٹائم میرے نال؟ اچھا اگلی گل میری سن لو, ہم ایک کام ہو سکتا ویسے اپا ادا کریے جناب, یہ کریے کہ میں انہوں نے کردہ گل, تو سویرے 8 بجے نا میں انہوں نے گھر جانا, تو انہوں نے میں کہنا ہے یہ گل کہ جی جڑے اپنے بکنگ جنہاں دی ہوئی ہے یار, انہاں دی میری جڑی گل سنو, میری گل سنو, میری گل میری گل سنو. ہاں جی
ਦੇਖੋ ਅਸੂਲ ਕੀ ਹੁੰਦਾ ਵਾ, ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਐਡਵਾਂਸ ਦਿੱਤਾ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਉਹਨਾਂ ਨਾਲ, ਅਸੀਂ ਹਫ਼ਤਾ ਪਹਿਲੇ 1.5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਤੁਹਾਨੂੰ ਦਿੱਤਾ, ਠੀਕ ਹੈ ਨਾ, ਕੋਈ 1.5 ਰੁਪਇਆ ਨੀ ਦਿੱਤਾ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਕਿ ਜਾਓ ਭਾਈ ਮਾਫ਼ ਕਰੋ ਤੇ 1.5 ਰੁਪਇਆ ਲੈ ਜਾਓ, 1.5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਵਾ, ਸਮਝ ਆਈ ਹੈ, ਪੇਸ਼ਗੀ ਬਿਆਨਾ ਆਇਆ ਵਾ, ਯਾਨੀ ਦਾ ਮਤਲਬ ਆ ਕਿ ਤੁਸੀਂ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਵੀ ਕਰਨਾ ਹੈ ਤੁਸੀਂ ਕਰਨਾ, ਸਾਨੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਕੋਈ ਲੜਾਈ ਨਹੀਂ। ਸਮਝ ਲੱਗ ਬਿਆਨੇ ਬੂਨੇ ਦਿੱਤੇ ਵੀ ਜਾਂਦੇ ਹੁੰਦੇ ਆ, ਮਰ ਵੀ ਜਾਂਦੇ ਹੁੰਦੇ ਆ, ਤੁਸੀਂ ਅਗਲੀ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਲਓ ਇੱਕ ਮਿੰਟ। ਅੱਛਾ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਵਰਗੇ ਵੀ ਮਰ ਜਾਂਦੇ ਹੁੰਦੇ, ਤੁਹਾਡੇ ਵਰਗੇ ਕੋਈ ਸਟੇਜ ਹੀ ਲੈ ਕੇ ਆਏ ਤੋਂ, ਸਮਝ ਆਈ? ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ। ਅੱਛਾ, ਮੇਰਾ ਬਲੱਡ ਪ੍ਰੈਸ਼ਰ ਚੱਕਦਾ ਹੈ ਐਵੇਂ, ਬਲੱਡ ਪ੍ਰੈਸ਼ਰ ਆਪਣਾ ਬਿਲਕੁਲ ਥੱਲੇ ਨੂੰ ਲੈ ਆਓ, ਐਵੇਂ 60 ਕ ਤੇ ਲੈ ਆਓ, ਜਿੱਦਾਂ ਕਿ ਬੰਦਾ ਸਲੋ ਗੱਡੀ ਨੀ ਜਿੰਨੀ ਕੁ ਚਲਾਉਂਦਾ, ਸਾਡੀ ਸਪੀਡ ਤੇ ਇੰਨੇ ਕੁ ਬਲੱਡ ਪ੍ਰੈਸ਼ਰ ਥੱਲੇ ਲਾਇਓ ਤੇ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣ ਲਓ ਮੇਰੀ। ਮੈਂ ਸਵੇਰੇ 8 ਵਜੇ ਜਾਣਾ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਅਗਲੀ ਪਾਰਟੀ ਬੜੀ ਤੱਤੀ ਆ, ਤੇ ਤੁਸੀਂ ਏਦਾਂ ਕਰੋ ਤੁਹਾਡੇ ਜਿਹੜੇ ਪ੍ਰਾਹੁਣੇ ਆਉਣੇ ਆ ਉਹਨਾਂ ਦੀ ਰੋਟੀ ਵੀ ਅਗਲੇ ਖਵਾ ਦਿੰਦੇ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਮੂੰਹ ਹੋਜੂਗਾ ਬੰਦ ਤੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਨਾਲ ਰੋਟੀ ਖਵਾ ਦਿਓ, ਤੁਹਾਡਾ ਵੀ ਸਰਜੂ, ਉਹਨਾਂ ਦਾ ਵੀ ਸਰਜੂ, ਨਾ ਤੁਹਾਡਾ 1.5 ਲੱਖ ਮਰੂਗਾ, ਤੁਹਾਡਾ ਕੀ ਯਾਰ ਕਿਹੜਾ ਸ਼ੁਗਰ ਮੇਲਾ ਸਰ ਜੀ? ਉਹ ਬਰਾਦਰੀ ਕੋਈ ਵੱਡੀ ਨੀ ਹੈਗੀ, ਉਹਨਾਂ ਦੇ ਪ੍ਰਾਹੁਣੇ ਕੋਈ ਬਹੁਤੇ ਨੀ ਹੋਣੇ ਇੰਨੇ, ਮੇਰਾ ਉਹਨਾਂ ਦਾ ਕੀ ਤਾਲਕ ਹੈ? ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ ਮਤਲਬ ਕਿ ਮੈਂ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਕੰਪਰੋਮਾਈਜ਼ ਕਰਵਾ ਰਿਹਾ ਨਾ, ਆਪਾਂ ਸਲੂਕ। ਯਾਰ ਮੈਨੂੰ ਕੱਲ ਹਾਲ ਚਾਹੀਦਾ ਵਾ, ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨਾਲ ਗੱਲ ਕਰਾਓ ਜਾ। ਯਾਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨਹੀਂ ਗੱਲ ਕਰ ਸਕਦੇ, ਉਹ ਕੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੋ ਗਿਆ, ਲਕਵਾ ਹੋ ਗਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਗੱਲ ਨੀ ਉਹ ਕਰ ਸਕਦੇ, ਗੱਲ ਨੀ ਕਰ ਸਕਦੇ, ਇੱਕੋ ਗੱਲ ਕਰੀ ਜਾਂਦਾ, ਮਰ ਗਏ ਨੇ ਉਹ ਸਰ ਜੀ, ਉਹ ਸੁੱਤੇ ਹੋਏ ਨੇ, ਸੁੱਤੇ ਹੋਏ ਨੇ, ਦਵਾਈ ਖਾ ਕੇ ਸੁੱਤੇ ਹੋਏ ਨੇ। ਤੇ ਦੂਸਰੀ ਗੱਲ ਸੁਣੋ, ਉਹਨਾਂ ਦੇ ਕਿਹੜਾ ਪ੍ਰਾਹੁਣੇ ਕਿਤੇ ਬਹੁਤੇ ਹੋਣੇ, 2500-2600 ਬੰਦਾ ਆਇਆ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਰਾ, ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਨਾਲ ਰੋਟੀ ਖਵਾ ਦੇਣਾ, ਤੁਹਾਡਾ ਵੀ 300-400 ਬੰਦਾ ਆ, ਬੰਦਾ ਸਾਰਾ ਬਣਨਾ 2900, 2900 ਦਾ ਬਿੱਲ, 2500-2600 ਬੰਦਾ ਉਹਨਾਂ ਦਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਉਹ ਬਰਾਲੀਆਂ ਲੂਮਾਂ ਮਰ ਗਈਆਂ, ਹੈ ਫੈਕਟਰੀਆਂ ਮਰ ਗਈਆਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ, ਸਾਰਾ ਮਜ਼ਦੂਰ ਮੇਰੇ ਤੇ। ਉਹ ਕਿਹੜਾ ਤੂੰ ਸ਼ੁਗਲ ਮਿਲਾ, ਛੱਡ ਯਾਰ, ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਮੈਂ ਸਵੇਰੇ ਤੁਹਾਡੇ ਦਫ਼ਤਰ ਆਉਣਾ ਪਾ ਦਿੰਦਾ ਹੋਵੇ। ਸਰ ਗੱਲ ਸੁਣੋ, ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਸਰ, ਤੁਹਾਡੇ ਮਾਮੂ ਨੇ ਨੰਬਰ ਦਿੱਤਾ ਸੀ ਮੈਨੂੰ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਸੀ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹੜਾ ਨਾ ਤੁਸੀਂ ਪਾਪੜ ਬਣਾਉਣਾ, ਤੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਸ਼ੁਗਲ ਕੀਤਾ। ਧਮਾਲ FM 94 ਤੋਂ ਇਜਾਜ਼ ਅਹਿਮਦ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ, ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਹੈਗੀ ਟੈਨਸ਼ਨ ਲੈਣ ਦੀ, ਤੁਹਾਡਾ ਜਿਹੜਾ ਸ਼ੋ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਹੈਗਾ ਆਪਣਾ ਫੰਕਸ਼ਨ, ਉਹ ਕੱਲ ਨੂੰ 4 ਵਜੇ 5 ਵਜੇ ਹਰ ਹਾਲ ਚ ਹੋਊਗਾ, ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੋ ਤੇ ਰਿਲੈਕਸ ਰਹੋ ਤੇ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪੀਓ ਤੇ ਮੌਜਾ ਮਾਣੋ, ਸੌਵੋ, ਠੀਕ ਹੈ ਜੀ? ਇਕਦਮ ਮੇਰੇ ਤੇ ਚੜ ਗਏ ਕੀ ਗੱਲ? ਹਾਂਜੀ, ਅੱਛਾ ਉਹ ਤੁਹਾਡੀ ਕਾਲ ਵੀ ਸੁਣਨ ਡਿਆ ਆ? ਅੱਛਾ, ਉਹ ਤੁਹਾਡੀ ਕਾਲ ਵੀ ਸੁਣਨ ਡਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਫੋਨ ਕੀਤਾ ਸੀ, ਕਹਿੰਦੇ ਸੀ ਵੀ ਕਦੋਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਾਲ ਕਰਨੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਹੁਣ ਮੈਂ ਬਸ ਕਰਨ ਲੱਗਾ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਸੀ 5-7 ਬੰਦੇ ਬਹਿ ਕੇ ਸੁਣ ਰਹੇ ਆ, ਮਜ਼ਾ ਲੈਣਾ ਤੁਹਾਡਾ ਉਹਨਾਂ ਨੇ, ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਤੁਸੀਂ ਨਾ ਫੋਨ ਬੰਦ ਕਰਕੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫੋਨ ਕਰੀ, ਉਧਰ ਹੱਸਦੇ ਹੋਣੇ ਸਾਰੇ ਤਰ੍ਹਾਂ ਨਾ ਉਹਨਾਂ ਨੇ, ਮੇਰਾ ਕਦਾ ਮਜ਼ਾ ਲੈਣਾ, ਮੈਂ ਇਥੋਂ ਗੋਸ਼ਟ ਸੁੱਟਦਾ ਫੋਨ ਚ, ਮੇਰਾ ਮਜ਼ਾ ਲੈਣਾ ਹੈ, ਮੈਂ ਮੱਛੀ ਸੁੱਟਦਾ, ਮਜ਼ਾ ਲੈਣਾ ਹੈਗਾ। ਅੱਛਾ ਜੀ, ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਹੁਣ ਇੱਕ ਕੰਮ ਕਰਨਾ ਮੇਰੇ ਨਾਲ ਰਲ ਕੇ, ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਕਹਿਣਾ ਪਾਪੜ ਕਰਾਰੇ, ਕਿਉਂਕਿ ਤੁਹਾਨੂੰ ਪਾਪੜ ਬਣਾ ਦਿੱਤਾ ਸੀ, ਠੀਕ ਹੈ ਜੀ? ਤੁਸੀਂ ਕਵੋ ਜਨਾਬ ਪਾਪੜ ਕਰਾਰੇ,